سلام تعني هبلي كوراتن فتواتن تخطاتلتي مدف سابوين تايمس لمون كم تلمود نسع السحرنا يوم حاصرتن اونا نزل نيم زيناتات حزنا لكم مسينا لنا نسانا مكتالكم نعدم فلما قند نتاتهم نباخم كنبل بريزيدنت إساياس أفورقي أب جبسي مزنا برصان حيتا ملكتو زكايدو قالم حتى زملكات زرزر حبريتا نباخم كنبلنا سراوي تجري نبحر مريت متقعت مجمر عملكتو تزرق حبريتان درونات أب رايا زجبرو زرلو ده حساس زملكات حبريتاون كان كافلكم منا خالي وجن منجست إثيوبيا تجري بجيت وزن برك العلي كل بليون بر تملاش كخون تأزاز هيبولو أب زجود داون توصخي زرزر حبريتاك هلونا يوم كبراتن فتواتن تقاتلتنا ازيومن كالوتن زكات علتا مد لونا اسكع فصامه بمصنح كتكتاتل وند عدمنا لايك كومنت شير سبسكرايب نختقبر دما بتحتنا نعدم ناس أو فرح كمنا زملكات حبريتها كنقدم comprehensive specialized hospital عيدر أب هاجر سبين مزمسو سبمويا حكمنا بمخان قلقالوت حكمنا بناس أكهب مخانو تقليزهم تنسا وفر حكمنا كاب حدار 4 اسك 10 شوعات 13 شومانتن عامة مرت باعك وزاز راقز نسا وفر حكمنا كم زوها بتقليزهم سلازي تقالات عنا نزي بمردا زملكتهم تحكمت أقدمهم بمفلائي ويدما قبو ريفر بمملأنا بهوسبيتال عيدر كلوخو نحبر كبل زي تزرق حبريتا عملاقتم تحكمتي نزي تغنزيبهم عبا كباب يمزركب تقالت عنا بممخار ويخ عدما بهوسبيتال عيدر بممزع أقدمهم كدما مرمراك قبروه صاوعيت قريب اللهم حمش عامد زخرز انت تكوينات تقرأي أب واشنطن دي سي اندات سكر يركب أب حاجر أمريكا واشنطن دي سي بمقنعة الحزب تقرأي بقول استفاد سمز انت تاوكوينات حمش عامد نمزكارن أب لعلي تقرأي زفت سمزلو صلاح تاوز انت دو كبلن أكالو على بريتوريا زخونات أمريكا انتو كتقبر زيسوع السلام وسلف اندات خير يركب أب واشنطن دي سي بيت صحفة مينستري قدات وصعين أب زكاير زلو سلف وعلى بريتوريا بزي متكبارو كابه جفعوي شاف زترفن تمزعبال حزبي صلاحتاو بزخونه بستفلالي منقدم الناس انتا كمزلو دحر متقاس امريكا قبل على منغست ايثيوبيا تصعنتو بمفتار وعلى بريتوريا كفصم بتخرت كسرح حلفنتا كتواصا صوع ملهم قدات انت تكوينات فتح كرخم تحتاتنت كنقس لوعلاونت تግራይ كخبر سممعنات بريتوريا مولو بمولو كتكبر محبرسب عالم حلفنت كواصا صوع زتغبر تخون عب واشنطن ابز جبر زلوس سن سرعت سلفون مبرح طواف كمز تخايده كفلت تخايل اللوم منجست إثيوبيا نتقرأي سلعوا زنبرة بجت كملس تأزاز هيبو مينستري جنزب إثيوبيا أبز قدا أبز زرقحو دبدب كم زملاختهم نجزيوي من محدار تقرأي تلايخو زنبرة لعليك لتا بليون بجت بقلتف كملس هن بانك نقد إثيوبيا تأزاز كم صحابيو زيتا قلص مخنيات مملس يدما بجيجا زي تستخاخلو نقرأ سلزلوم دقيمنا استخاخلنا اتجنزب كن لاخينا بمبال بانك نقد إثيوبيا بقلتف ገንዘብ ተመላሽ ከገበሪም ሚኒስትሪ ገንዘብ ኢትዮጵያ አበዝል አخو ደብዳቤ ዝጠቀሰም እዚ መንቀስቃስ ደማ ካሊ ከቢድ ዝተፋለ ፖለቲካዊ ሽርሒ ዝሓዘለከ ይኸውን ስጋት ፈጢሩ ይርከብ بركز زبالو نتفتي محبرا ميديا سراوي تقراي متقعتي آبا عفار نبزركبو حيلتات حرام مريت فنيو زبل سفحت وفرتات اندكايدو يركبو بفلاي دمع تانكتات زو 23 حويسون مدافع زركبو متقعتي بسراوي تقراي كمز تفنوز تغسو ازوم عقلات بزز تقوطع فولي حيل عفار قبر ملسنم هابين كسا أسلو كبلو اندخصصو يركبو ازي فتسيمو كاب حق ازرحقه حاسوت كمزو ونستنقرلو حابريتا سراوي تقراي كوينات جميرو بمبال قابل على تقراي كالي دماو كينات نمول عزعلم مخوانو تقاليزلو بخالي وقانون بدي ار ملكع كبرت برت سراوي تقراي اركب النزبل كسون نمقراب زعلم مخوانو تقاليزلو بفلاي ازوم حيلتات الزرقح وزلو حابريتا كم زملاختهم سراوي تقراي حابيوم تصنحو مدافع تانكي زو 23 روكيت 100 شوعاتن كابير وكاب زنبرو بوتا بموصم تمال
ب25 ጥቅምት ኣብ ልዕሊ ሓይልታት ሓራ መሬት ደብዳብ ከም ዝጀመረን ናብ መሬት ዓፋር እውን ኣትዩ ከም ዝሓዘደ እንዳጠቀሱ ይርከቡ። እዚ ከም ዚሉ እንዳሃሎ እዞም ሰፊሕ ናይ ፕሮፓጋንዳ ወፍሪ አንጻር መንግስቲ ትግራይ ዘዋፍሩ ዘሎ ሓይልታት ኣብ ከባብታት አላማጣ፣ ራያ ጨርጨር፣ ራያ ዓዘቦ እንዳ መኾኒ ማጨውን ክሳድ ግዶ ድሮናት ብሰፊሑ ይንቀሳቀሳ ከም ዘለዋ ከጠቅሱ ተራእየምሎም። ብፍላይ ሎማዓንቲ ንግሆ 26 ጥቅምቲ 2018 ዓመተ ምህረት በአቆጻጽራ ገዝ ቁጽራን ዕላው ዝኾና ድሮናት ኣብ ሰማያት እተን ቀደም ኢልና ዝጠቀስናየን ከባብታት ይሕንበባ ከም ዘለዋን ጽንዓትን ስለላን ይካየዳ ከም ዘለዋ ዝጠቅሱ እዞም ናይ ሓሶት ፕሮፓጋንዳን ሓይልታት ህዝቢ ትግራይ ኣብ ምርዓደ ወይ ከዓ ኣብ ምሽቁራር ተዋፊሮም ይርከቡ። ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ግብጺ ኣብ ዝነበሮ ጸንሒት ምስ አልቃህራኒ ወስዓበ ዝነበሮ ስፍሕ ዝበለ ቃለ ምሕተት ብርክት ዝበሉ ነጥብታት አልዒሉ። ካብቶም ነጥብታት እቶም ቀንዲ ዝበልናዮም ከም ዝስዕብ ናባኹም ክነብል ጸገም ዞባ ቀርኒ አፍሪካ መወዳእታ ዘይብሉ ወሓዝ ልኡኻት ክብል ዝገለጸ ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ እዞም ልኡኻት እዚኦም እዮም ምኽንያት ናይ ዝሎሚ ንሪኦ ዘለና ሕልኽላኽን ቅልውላውን ክብል ጠቂሱሎም። ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ቀርኒ አፍሪካ ንሰላም ናይ ወጻኢ መንጎኛታት ወይ ከዓ ካብ ወጻኢ ዝኣትው ፍሉይ ልኡኻት ኣየድልይዎን እዮም ዝብል ፍልይ ዝበለ ሙግት ኣቕሪቡ እዩ። ሃገራት እዚ ዞባ ካብ ናይ ደገ ምትእትታው ሪሕቐን ብናይ ገዛ ርእሰን ጻዕረን ውሽጣዊ ፍታሕ ክረባረባን ክጽዕራን ከም ዘለወን ኣገንዚቡሎም። እቲ ኣማራፂ ድማ ኣብ ናይ ደገ ልኡኻት ምጽጋዕ እንተኮይኑ ጉዳያት ዝያዳ ዝተሓላለኹን ንምፍትሑ ድማ ነዊሕ ግዜ ዝወስዱ ጥራሕ ክኸውን ይክብል እቲ ፕሬዚደንት ወሲኹ ጠቂሱሎም። ቀይሕ ባሕሪ ናይተን ኣብ ገማግም ባሕሪ ዝርከባ ሃገራት ይክብል ዝገልጽ እቲ ፕሬዚደንት ኣብ ጉዳይ ቀይሕ ባሕሪ ኣቃልቦ ዝስሕብ ኣብ ላሊ ኣርእስቲ ኮይኑ ዘሎ ኣብ መንጎ ምውናን ወተሃደራዊ ማዓስከርን ዓለማዊ ውድድር ስልጣንን ከም ዝኾነ እቲ ፕሬዚደንት ጠቂሱሎም። ድሕንነት ቀይሕ ባሕሪ ዞባውን ዓለማውን ግዴታ እምበር መጻወቲ ናይ ወጻኢ ሓይልታት ኣይኮነን ክብል ዝጠቀሰ እቲ ፕሬዚደንት እዚ ናይ ባሕሪ ኣፍ ደገ ንመላእ ዓለም ዘገልግል እዩ። ቅድሚ ዝኾነ ናይ ደገ ሓይሊ ግን እቲ ቀንዲ ሓላፍነት ኣብተን ኣብ ገማግም ባሕሪ ዝርከባ ሃገራት ክብል ጠቂሱሎም። እዚ ኣማራፂ ዝኾነ ታሪካውን ዞባውን ዓለማውን ኣድላይነት ክብል እውን ወሲኹ ሓቢሩሎም። ካብ ንቀይሕ ባሕሪ ዝዋሰና ሃገራት ወጻኢ ዝኾና ሃገራት ኣብ ጸጥታ እዚ መስመር ተሳትፎ ይኹን መሰል ኣለኒ ዝብላ እንተኮይነን ፈጺሙ ተቐባልነት የብሉን ክብል ዝጠቀሰ እቲ ፕሬዚደንት ሓንቲ ሃገር ካብ ሰሜን ወይ ካብ ምዕራብ ነዚ መሰል ኣለኒ እንተደኣ ትብል ኮይና ዘይሕጋውን ብስትራቴጂካዊ መዳይ ተቐባልነት ዘይብሉ ክብል ኣረጋጊጹሎም። እቲ ፕሬዚደንት መልእኽቱ ኣጠናኺሩ ብምቕጻል እተን ኣብ ገማግም ባሕሪ ዝርከባ ግዝኣታት ማለት እውን ሶማሌ፣ የመን፣ ጅቡቲ፣ ሱዳንን ስዑድ ዓረብን ነፍሲ ወከፈን ገማግም ባሕሪ ክከላኸላ ከም ዝኽእላን ከም ዘለወን ኣጽኒዑ ተዛሪቡሎም። ስለምንታይ ካብ ደገ ዝመጸ ሰብ ክከላኸል ኣለዎ ክብል ዝጠቀሰ እቲ ፕሬዚደንት ንሱ እዩ ሱር ናይ ኩለን ሕልኽላኻት ክብል ጠቂሱሎም። ናይ ወጻኢ መደበራት ዝፈቕዳ ንህዝቦም ንባዕሉ ቀይሕ ባሕሪ ሽግር ይዕድም ከም ዘለውን ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ብግልጺ ሓቢሩሎም። እቲ ጋዜጠኛ ካብ ናይ ቀይሕ ባሕሪ ሕቱ ውፅእ ኢሉ ምስ ግብፂ ምስ ዘሎ ርክባት ተሓይዙ ግብፅን ኤርትራን ሓደ ዓይነት ኣጠማምታ ኣለዎን ዲ ዝብል ሕቶ ንፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ዘቕረበ እንትኸውን ብዘይ ቃል ዓለም ሓደ እየን ክብል እቲ ፕሬዚደንት ጠቂሱሎም። 100% ዋላ 200% ኣረኣየን ሙሉ ብሙሉ ተሰማሚዒ ክብል ዝጠቅስ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ መንጎ ኣስመራን ካይሮን ዘሎ መቀራረብ ኣብ ፖለቲካ ዘይኮነስ ብመትከል ዝሰመረ እዩ ክብል ወሲኹ ገሊጹሎም። እዚ ጉዳይ ናይ መንግስታዊ ወይ ናይ ውድባት ኣይኮነን ክብል ዝጠቅስ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ሌት ህዝብታት እቲ ዞባ እዩ ንድሕንነቶም ማያቶምን መጻኢኦምን ሓላፍነት ምውሳድ እዩ ብምባል እውን ኣስሚሩሉ እዩ።